بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں داریں، گنجیں بلوچستان مئے۔ دراہیں جہان ءِ گوہریں، گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں داریں، گنجیں بلوچستان مئے۔ السلام علیکم، شرمند چاروکاں، ہر جگہ سلامت بات ئے، ہچ گم سکی و پریشانی مگندات ئے۔ مرچی بلیدہ ہور ءِ دومی روچ ایں، مرچی بزاں 6 تاریخ ایں، ہپتے ماہ ایں، 22 ءِ سال ایں، 2022 ءِ۔ نوں ما شمارا وتی بلیدہ میناز ءِ لنتیں دمک و بازار ءِ ندارگ پیش دارن کہ ہورا چچو خوبصورت آں۔ زکیں بینگاں جگرو گونک و کلڑاں، جگرو گونک و کلڑاں۔ باغ و بہارانی بچار، کشت و کشارانی بچار، چالنگا داں ماڑیا، چالنگا داں ماڑیا۔ شرمند چاروکاں، ما ہے چکرانا پدا مئے سنگت ہستیں بلوچی تامران جوانیں ازمکارے، شما بلکہ پجائی کارے، کریم کرنٹ۔ اے ہمائی دکان ایں، نشتہ ہمدا گریبی کن، سودائی کن۔ نوں ما ہمشی کرا اتکاں کمکے گپ و تران کناں، ٹیم بہ پاس کناں۔ کرنے کا برے عالم دے۔ شما مہربانی ہے، شما منتواراں۔ ہاں۔ شما مئے تاوان کنگا ہے، گوں مئے دکان تصویری مان کنگا، شما منتواراں۔ ہاں۔ شما اللہ جزائے خیر بدا، ما باز وش دے خیر وش، اللہ شکر اور ساچان وش۔ ہاں نا، تئی نوکیں فلم گار، ہاں؟ انشاءاللہ ما ارادہ کتا، ہاں۔ گفت عیدہ بعد انشاءاللہ تی فلم ءِ ترتیب کناں۔ ہاں نا؟ او چی دکر بکناں؟ دگہ کارے و دندائی ہم ہمشیں ٹک ٹکیاں ہاں نا۔ ہاں۔ اللہ ءِ مہربانی، انشاءاللہ عید ءَ بعد ما فلم ءِ ترتیب لانشوی کناں۔ فلم ءِ تو کوئی ہم تو سین زرتا لانشوی گا؟ لانشوی گا ہاں۔ ما نوشی گدابی کی ہے نا؟ اچھا، گدابی کی، ہاں۔ گدابی کی ہے نا؟ ہاں۔ گوشی برتے نشاری دان ادا۔ ہاں۔ بڑے ایوڑی نا منا چوکو ٹوکا کے زانا۔ ہاں نا؟ ہاں۔ ہمیں دا کہتے لانشوی ترا گوشی کہ تئی پیرک بہشت آنا ہے۔ تو کہ بہشت آئیں، گڑا ادا چون، یعنی کہ چون سین بوت تو بہشت آئیں؟ بہشت آئیں نا، ہاں۔ بچا نیکیں مردم بہشت آ نا، ہاں۔ نیک منی پیرک نیکیں مردمی بوتا۔ اچھا۔ چمیشا بہشت آئیں۔ گڑا تو یعنی کہ چون یدی کہ بہشت آئیں؟ نیکیں مردمی بوتا، دگہ چون یا من دیتا بہشت آئیں، نیکی دریا مکش بہشت آئیں۔ اچھا، یعنی کہ تو اچھا کوڑ کنگا کوڑ گوشگا۔ کنگا۔ ہاں، اچھا کوڑ کنگا گوشگا۔ یو۔ دراہیں جہان ءِ گوہریں، گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں داریں، گنجیں بلوچستان مئے۔ دراہیں جہان ءِ گوہریں، گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں داریں، گنجیں بلوچستان مئے۔ پاگیدیا حیرات باں دشت و گیاب و کوچگاں، کور جو و شہکور و زراں، جی پا نگور دیمیں دہاں، کب و اے ہمے میناز ءِ کوہنیں کاروباری جاگہ ایں کہ میناز ءِ وقتاں بازار، مارکیٹ، دکان سجہ ادا بوتگاں۔ درستیں، یعنی کہ بازیں لوگ ہم ہمدا بوتا، رہائش ہم ہمدا کتا، کاروبار ہمدا کتا۔ اے میناز ہمے مین روڈ کہ روگا ایں، مرچی باندا دکان ایں، ہمے مین روڈ ءِ پشتی نیمگا اے جاگہ ایں۔ پیسرا یعنی کہ میناز ءِ مکملیں کاروباری جاگہ ہمے بوتا۔ اے دکان سکا باز مشہور بوتا و سک رش بوتا۔ اے دکان بوتا، اے گدام بوتگاں آئی ءِ۔ ادا باقاعدہ ٹرک وغیرہ درو اوشتاتگاں۔ اے جاگہ سکا رش بوتا۔ ادا وڑ وڑیں سامان رستا اے دکان ءَ۔ اے یعنی کہ مارا کموکے ہوش، مئے ہوش ءَ چہ ساری و سک باز شر بوتا۔ و باقی یک دکانے اے بوتا، اے ہوں سکا مشہوریں جاگہے بوتا۔ و ایشی ءَ چہ پد اے نیمگا کہ دکان است ادا بازیں لوڑینتگاں ادا۔ اے ہوں سکا مشہوریں دکان و مشہوریں جاگہ بوتگاں۔ ادا استکار بوتا کہ اشاں داس وغیرہ جتا۔ و اشی ءَ چہ ابید دگہ یک دکانے دیمترا بوتا، آ ہوں سکا مشہور بوتا، آ حاجی قادر بخش، حاجی قادر بخش کے دکان بوتا، سکا مشہور بوتا۔ اے لین ءَ حاجی قادر بخش کے دکان بوتگاں۔ و ہما کنڈا کہ دکانے ظاہر ایں، اے حاجی قادر بخش کے بوتا۔ اے سکا باز رشیں دکانے بوتا و ادا ہر وڑیں سامان ملتا۔ و اشی ءِ دیم پہ دیما حاجی علی جان ءِ دکان بوتا کہ اشیں و چیزے اودا لوڑینتا۔ اے ہوں سکیں مشہوریں دکانے بوتا۔ یعنی کہ مہناز ءِ مشہورتریں بازار و رشتریں بازار پیسرا ہمے بوتا۔ ہمدا چہ اے روڈا چہ گاڑی ہم سفر کتا و دکانداری ہوں ہمدا بوتگاں۔ سک رونق ءِ توکا بوتا، بازار ادا پہ یک جاگہ بوتا۔ مہناز ءِ توکا دگہ بازار سائیڈ میڈاں دکان نہ بوتا، ٹوٹل ہمدا بوتا۔ اودا یک دکانے بوتا، ادا یک دکانے بوتا، ادا استکاری کاپر بوتا، ادا ماہی والے بوتا۔ یعنی کہ انچو سکا رونق بوتا، سک درو یک جاگہ بوتگاں۔ پدا بازار ءِ رونق ڈیکوریشن سک وش بوتا آ ٹیم ءَ۔ دراہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں داریں گنجیں بلوچستان مئے۔ دراہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے۔ دنیا ءِ صد گنجیں داریں گنجیں بلوچستان مئے۔ پاگیدیا حیرات باں دشت و گیاب و کوچگاں، کور جو و شہکور و زراں، جی پہ نگور دیمیں دہاں، کب و اے انچو کہ پیسرا ما شمارا گوشتگ ات، دادشاہی ہوٹل، دادشاہی ہوٹل، خیر مئے ہوشی نے نہ، بلے مردمانی گوشگ انت کہ دادشاہی ہوٹل اے بوتا، اے کمرہ انت کہ ظاہر انت، اے سک باز مشہوریں ہوٹلے بوتا۔ مئے ہرچی کہ گوستگیں مردم بوتگاں، آہانی ٹیم پاس ءِ جاگہ، چائے ورگ ءِ جاگہ، دیوان کنگ ءِ جاگہ ہمے بوتا۔ بلاہیں یادگاریں چیزاں، بلے مرچی کنڈرات بنتگاں۔ او آ ماحول نیستاں، آ مردم نیستاں، تانکہ پدا آ وڑیں ماحول پیدا بکناں۔ او جاور حال آ وڑا نیاں کہ مردم آ وڑیں ماحول بہ بنائینی۔ بند چاروکاں، مہناز نوکیں بازار شمار پیش داراں۔ اے مہناز مین روڈ ایں۔ نوکیں بازار مہناز ہمیش ایں کہ شما گندگا اے۔ اے مہناز نوکیں بازار ایں، نوکیں آبادی ایں، نوکیں کاروباری جاگہ ایں۔ آ کوہنیں بازار ایں، نوکیں ایں۔ انویں دور ءِ مشہوریں دکان اشیں ادے۔ اے واجہ حیدر، حیدر جلب، مئے بلیدہ ءِ جوانیں فٹبالرے بوتہ وتی وقت ءَ، و جوانیں کوچے، بلے وہد و حالاتاں کموکے نشہ ءِ آماچ کتہ، اے چیزاں چہ دور ایں۔ باز مشہوریں مردمے و مئے علاقہ ءِ مردم گیشتر ہرچی کہ فٹبالر ءَ، یعنی کہ فٹبال ءَ گوں نزیکی ایں، اے حیدر ءَ جوانیں وڑے ءَ زاناں۔ حیدر نوں کوا روگا ئے؟ جنگل ءَ گواتی ورگ روگا ئے؟ چون گڑا انوں تئی زندگی، تئی طبیعت زبردست گوزگا ایں؟ ہاں جی۔ تئی زندگی چون ایں؟ ٹیٹ گوزگا، مرچاں گوشاں گران ایں؟ گوشاں گران ایں مرچاں؟ گوش شراب کم۔ ہاں نا؟ ورگا دیں کم گوش شراب۔ اچھا، ماریا وارتا، ہاں؟ ہاں۔ اچھا، اچھا۔ کہ ادھر وقت گراؤنڈ شمئے کجا بوتا؟ وقت گراؤنڈ مئے سکیدل بوتا۔ اچھا، اے دیما یعنی کہ جاگے است سکیدل گوشنتے، ہاں؟ یعنی چرچی آباد گودا ما اسکول گراؤنڈ بنائیں۔ مہناز ہائی اسکول؟ ہاں، اچھا، گورنمنٹ طرف ٹریکٹر گتا، درست گتا۔ اچھا، ہمود آ جاگہ برابر کتا پدا؟ گراؤنڈ برابر کتا۔ ساری یعنی کہ شمئے گراؤنڈ ادا بوتا؟ ساری ہاو، ہمدا بوتے سکیدل۔ شمئے وقت چون فٹبال وش بوتا سکا؟ ہاو، یعنی کہ ما چہ تربت اتکگوں۔ ہاو۔ ادا یعنی شہید بھرتی بوتا۔ اچھا، شہید محمد ایوب؟ فٹبال شروع کا۔ شہید محمد ایوب بھرتی بوتا؟ جی ہاں۔ اچھا۔ گڑا ما ادا اتکو یعنی فٹبال شروع کتا۔ اچھا، اچھا۔ شمارا گڑا اولی فٹبال بلیدہ من جوڑ کتا دا۔ اچھا، آ ٹائم کہ ایوب بلیدہ ایم پی اے بوتا، ہاں۔ شمارا سپورٹ کتا ٹیٹ؟ باز۔ ہاں نا؟ اچھا۔ یعنی شوق باز بوتا اے چیز ءِ۔ اچھا۔ آئی ءَ باز عظیم جان بوتا، شرا شوق بھی بوتا۔ اچھا۔ نو یعنی کہ شمارا گڑا اے وڑ انو فٹبال چون ایں بلیدہ توکا؟ بلیدہ توکا فٹبال انو شریں، انو اے بھی یٹی اے بھی بنائیتا۔ اچھا۔ ششی اے۔ اچھا، نوکیں the ground اے، ہاں، ظہور بلیدہ صاحب بنائینتگا۔ ساری اے لاتے اب مچیا توکا گراؤنڈ اے دیوالے بنائیں۔ ہاں، ہاں۔ مائنگو آنگو کو دیوار لوڑینا۔ شرمند چاروکاں، مرچی ہور ایں۔ ہورا چہ پد ادا ما اتکگاں فیصل فقیر ءِ بیٹکا۔ فیصل فقیر مئے بلوچی تامرانی یک جوانیں ازمکارے، شما دیستا فلم توکا، مئے جوت فلم توکا دل پل ایں۔ آخر وقت ءَ را دیر ایں، 2012 فلم ایں، انو کمکے زنڈ ایں ماشاءاللہ۔ اے واجہ حسن، آ شیر محمد ایں، او آ محمد اقبال ایں، اے ملا سعید ایں، آ جمیل فقیر ایں، او اے نیمگا ماسٹر مئے عبدالغنی، آ نیمگا واجہ محمد علی صاحب ایں۔ اچھا، محمد علی، بلے۔ ایران یعنی کہ شما کجا نشتگ، شما جاگہ کجام ایں؟ مئے جاگہ ایران واجہ کنرکا ایں، منی برات واجہ سراوان ایں۔ اچھا۔ برات ءِ نام رفیق، بلے چہ جگاڑ ءَ مشہور ایں۔ چہ جگاڑ ءَ، ہاں؟ رفیق جگاڑ کناوا۔ سراوان ءَ واجہ من نشتگیں کلا زنگیان ءَ۔ ہاں۔ کنرک ءَ واجہ من نشتگیں سورگ ءَ۔ اے پشتا کہ ظاہر ایں، اے مئے مہناز جامع مسجد ایں۔ او سکا باز مشہوریں جاگہے، اے مئے مہناز جامع مسجد ایں۔ اے حبیب فقیر داد کہ مئے علاقہ توکا اشی کماش سک باز مشہور بوتا و اے مسجد ءِ جوانیں وڑے خدمت کتگے۔ و انو خیر وفات بوتا، اللہ جنت نصیب بکن۔ اے سنگتاں پارٹی اندرا اوشتاتگاں۔ ما اشیں گونڈوانی واسطہ برگر مرگرے زرتا ماہینیزی واسطہ۔ نو ماہینیزی آنا باریں برگر وارن چی گوشاں۔ ہاں؟ چی بدیں؟ ہاں؟ ایشی نام رحیمک ایں۔ ہاں۔ مئے نیمگے کمک چہ سرا وش وش نہ ایں۔ ہاں۔ گندے؟ ہاں۔ تئی نام کئے ایں؟ ناکو۔ ناکو ایں؟ چی دے؟ بل تو اے دیوال چی اے؟ اے اور بوتے سرا کپی۔ نہیں۔ چیر ترا میرے تی جند میری۔ چی دے؟ چیز منا کون چی بدیں؟ ہاں؟ وہ چی چیز گرے بوتا؟ بالاچ و میریں کمبراں، شاری و دریں سمیاں، جیڑان و پگریا کپاں، وابیں بلوچی نوبتاں۔ ہاں یان۔ ہاں۔ چی ورگا ئے؟ چیاں؟ ہاں؟ تئی واسطہ چی برگر آرتا گوں۔ ہاں یان بلوچ چی ورگا ئے؟ ہاں؟ بسکٹ۔ بسکٹ ورگا ئے؟ ہاں؟ تر چوٹ پادا، ہاں؟ اے تو اور تر چوٹ پادا۔ ہاں؟ برگر دے گوں مائن۔ چیا؟ ہاں؟ یہ کور ہے؟ تئی واسطہ نہیں آتے ہیں گوں۔ این پاد گٹ تا تا چی؟ ہاں؟ چی؟ چٹنیاں، یہ برگران چٹنیاں۔ ہاں۔ ہاں؟ منا پریچے؟ منا چے پریچے؟ نوں مئے کرا مرچی اور نارمل بو، ہلاس بو۔ اور ہر وہد انشاءاللہ اے وڑیں چیزے بی ما وتی علاقہ ءِ زیدہ، وتی علاقہ ءِ ما دمک و دراں شمارا الم پیش داراں۔ و ہر جاگہ سلامت بات ئے۔ مئے یوٹیوب چینل الم سبسکرائب بکنے، شیئر بکنے، لائک بکنے۔ ہر جاگہ سلامت بات ئے۔